انفسکم دا مفہوم ہے، أي في لباس البشریہ۔ میں اپݨے محبوب کوں لباس بشر پوا کے بھیڄے۔ یعنی قرآن پاک وچ آیت ہے نا سرکار دی بشریت دے اتے، قل انما انا بشر مثلکم، اوندے تے غور کر کے پڑھیا ونڄے نا، او ہے انا بشر مثلکم، میں اصلکم نہیں۔ محبوب، اپݨی امت کوں اعلان پاک فرما ݙیو کہ میں بشر ہووݨ وچ تہاݙے درمیان ہک مثال ہاں۔ مثال الگ شے ہوندی ہے، حقیقت الگ شے ہوندی ہے۔ مثال ہاں، مثال۔ اساں جیویں کوئی ڳالھ سمجھاوݨ دی کوشش کرے نا کہیں کوں، اوکوں نہیں سمجھ آندی، ول مثال ݙیندوں۔ مثال ݙیندوں، اے محبوب، توں لباس بشریت واسطے ہک مثال بݨا کے تیکوں بھیڄے می۔ اگر توں حقیقی بشر ہوویا، جیویں باقی بشر ہن، باقی دے پسینے چوں تاں بدبو ہے، محبوب تیرا پسینہ۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ صحابیات رضی اللہ تعالیٰ عنہم عرضہ، جیڑھے ویلے انہاں دی شادی قریب ہوندی نا، ول او سیدہ ملکہ کون و مکان و لا مکان، سیدہ پاک زہرا سلام اللہ علیہا کول آ ونڄن ہا۔ تیݙی ڳالھ کݙہیں رد نی تھیندی بی بی۔ واہ واہ۔ میݙی کل رخصتی ہے، شادی ہے، بابے دے پسینے دا ہک قطرہ تاں گھن ݙے۔ ساکوں پتہ ہے، ٻیا کہیں دی منیجے نہ منیجے، تیݙی منیجے۔ تیݙی منیجے۔ آقا فرماوے نا، جیلے بی بی پاک سامݨے آوے نا، فداک امی و ابی یا زہرا، اے زہرا، کل صحابہ میکوں آکھدن، آقا، تہاݙے اتے ساݙے ابا، اماں، جان و مال قربان، اے زہرا، تیݙے اتے میݙا اماں تے ابا قربان۔ حضرات مکرم، اے سارے کارڈیں تے لکھا کھڑا ہوندا نا، جوڑے آسمانوں پر بنتے ہیں القرآن۔ اے کوڑ ہے۔ قرآن دی کہیں آیت وچ کوئی نہیں جوڑے آسمان تے بݨدا۔ اگر طلاقاں زمین تے تھیندن تے جوڑے ہی زمین تے بݨدا۔ کل کائنات دا ہک جوڑا، ہک جوڑا ہے جیڑھا آسمان تے بݨے۔ وݙے وݙے رشتے ہن، عظمت والے رشتے ہن، شان و شوکت والے رشتے ہن۔ اللہ سئیں فرمایا، نہ حبیب نہ، نہ حبیب نہ، ان اللہ یأمرنی ان تزوج الفاطمۃ من علی۔ اے حبیب، اے رشتہ میں رب منگساں۔ واہ واہ۔ میں رب گھنساں، میں رب گھنساں۔ میں اے چاہنداں کہ گھوٹ میݙے گھر دا ہووے، کوار تیݙے گھر دا۔ واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ کجھ لوک آکھن سئیں، ہاں سئیں، اے کوئی وݙی ڳالھ تاں کائنی، مولا علی سئیں کعبہ پاک اچ پیدا تھئے ہن، بس مقدر۔ اچھا، میں کہ منہ اچ گھٹی نبی سئیں دے لعاب دی ونڄے، اے وی مقدر؟ اکھ کھولے پہلے چہرہ والضحیٰ ݙیکھے، اے وی مقدر؟ کل کائنات دا نبی سئیں نے اوکوں مولا بݨا ݙتے، اے وی مقدر؟ جیندی کوار جنت دی کل خواتین دی سردار، جیندے ٻچڑے کل جنت دے سرداریں دے، کل جنت دے مردیں دے سردار، اور جیندا سوہرا کل نبیاں دا سردار۔ او میاں، اے مقدر نہیں، بلکہ مقدر علی تے ناز۔ کیا بات۔ یہ مہک گلشن ہے مصطفیٰ کا، کہیں ہے داتا، کہیں ہے خواجہ، جہاں میں غنچے کھلے ہیں جیسے، صدقہ ہے یہ زہرا کے چمن کا۔ حضرات مکرم، سرکار دی صحابیات جیڑھے ویلے سیداں کنے آویں نا، ساݙی کل شادی دی رسدی ہے۔ بابے کوں آکھ پسینے دا ہک قطرہ تاں عطا فرماون۔ ول سیداں دے اڳوں کوئی انکار دی گنجائش ہوندی ہے؟